وشیں ہال پہ کیچ ءِ واستا۔ ادا یک گدان جوس بارے پچ بوتا اور مرچی ایشی ءِ ابتدا ایں اور گدان جوس بار نیئر گدان ریسٹورنٹ سے دیم پہ دیما ایں۔ ادا گدان جوس بار ءِ اوپننگ سرمنی ءَ مکران یوٹیوبرزاں بھی شرکت کتا۔ استاد طاہر حسن، واجد حسین، بہرام خان، سرفراز شاہ، زاول حیدر، بہروز انور۔ ما ادا گدان جوس بار ءِ جوس ٹیسٹ کتاں، ادے باز وشیں ٹیسٹ اتاں۔ ادا شما بھی وزٹ بکنے گدان جوس بار ءَ۔ تربت ءِ توکا یک بیسٹ پلیسے و منا انوں کہ جوس وارینگ کہ ما وارتاں، یک زبردستیں ٹیسٹ یا انچو لگگ ءَ کہ تازہ آں، بروبر آں۔ ما تربت ءِ توکا اے وڑیں جوس بار کننگا نہ دیستا۔ و سکیں وش، جاگہ بھی سک وش بنتگ و جو کہ ہرچی بوگا انت، جو جوس پرووائڈ بوتگا، سکیں شریں وشیں تامے کنگا ات۔ و شریں وڑے آورتگ انت، سکیں وشیں جاگہ ءَ۔ و اے گدان جوس بار انت، انشاءاللہ ممکن یک سکیں کامیابیں جوس بار انت۔ ما گدان جوس بار ءِ والانی باز باز منتوار ایں، خاص کر روبرٹ گلزار ءِ، آئی ءَ اے وڑیں شریں وشیں بارے پچ کتا۔ ما گدان جوس بار ءِ اونر ءِ باز باز منت وار ایں کہ ادا مارا انوائٹ کو اور مارا عزت دا اور ما آئی ءِ باز باز منت وار ایں۔ اور گل چاروکاں اور ادا لازم بیائے وزٹ بکنے، شمارا ادا شریں وشیں جوس دست۔